کیوں؟ موسم خراب تھی ڳئے۔ ہݨ گرمیاں آوݨ آلے ہن، فریج خراب تھی ڳئے، فریج بݨواوݨے۔ میں فون تاں کر گھناں لیاقت کوں۔ ہیلو، السلام علیکم۔ اچھا، اے لیاقت ٻولیندا پئے؟ ہاں، میرا گھر فریج خراب تھی ڳئے، فریج تاں بݨا ونڄ آ تے۔ ہاں، ہاں، ہݨے آ پیا۔ جی ہا، جی ہا۔ آ، میرا فریج خراب تھی ڳئے، فریج کوں ݙیکھدے ہاں، فریج کوں کیا مسئلہ ہے۔ صحیح۔ چلو، میں تیرا ویٹ کریندی ٻیٹھی ہاں۔ ٹھیک ہے، اوکے، اللہ حافظ۔ السلام علیکم۔ وعلیکم السلام۔ کیا مسئلہ ہے؟ فریج دا مسئلہ ہے۔ فریج ݙیکھ ݙے۔ فریج ݙیکھ ݙیواں؟ ہاں، فریج کوں کیا خرابی ہے؟ ݙیکھو، اچھا، فریج ݙیکھ ݙیواں؟ جی، جی، فریج۔ اچھا۔ پہلے پاݨی ٹھڈا کریندا پیا ہئی؟ جی، جی، کریندا پیا، ہݨ خراب تھی ڳئے موسم۔ چوکی نہیں خراب تھی، کتنی؟ 2 ݙینہہ تے، 1 ݙینہہ تے؟ 2 ݙینہہ تھی ڳئے، خراب تھی ڳئے۔ اچھا۔ بٹن سٹا کھڑے؟ جی، جی۔ اچھا۔ انہاں گیس شیس کیویں ہے؟ ݙیکھ نا، چیک کر۔ توں کاریگر کتنا ہے؟ میں کاریگر ہاں۔ ہاں، تے کیا مسئلہ ہے نا، ݙکھا۔ لیکن پسٹن لاوݨا پوسی۔ اچھا۔ تے جیڑھا مین بورڈ ہے نا وݙا۔ اچھا۔ او آسی نواں۔ 6000۔ اچھا۔ چلو آ اتھاں ٻہہ تے چاہ شاہ پلاواں۔ فریج بݨا ݙے میکوں۔ اچھا۔ گرمیاں آنیاں پئین۔ گرمیاں آنے پئین، بݨا ݙیساں، لیکن پیسے منگے ہوئے۔ اتنے پیسے تیکوں ٻہہ چاہ پلے لیاں۔ ول پیسے ݙیساں۔ اچھا۔ حالی فریج تاں بݨا ݙے میکوں۔ ٹھیک ہے، بݨا ݙیساں۔ چا دکان تے ملݨا پوسی۔ فریج چا تے ڄل تے میکوں وی رلے چا تے ڄل نا۔ میں وی تیرے فریج چا کے نا، تو کیوں چاہتے ہیں؟ مقصد کیا تھا ساݙا؟ بس میکوں وی رلے چا تے ڄل نا۔ بݨاوݨا فریج ہے، تو تے کہیں بݨاوݨا، فریج بݨاوݨے۔ فریج بݨاوݨے۔ تے میں آہدی پئی ہاں نا، میکوں رلے گھن تے ڄلو نا۔ چھوہر کھڑے میں دکان تے کاریگر۔ آکھسی یار، اے کون کک گھن نہیں؟ خیر، اس چلو، ٻہہ، میں تیکوں اتھاں چاہ پلینی ہاں۔ چاہ نہ وڑو۔ میں چھوہر کوں آکھیا چاہ پلا، میکوں ݙے، میں پہلے کہیں دا فون لے گا، فریج بݨائی آواں۔ چلو، میں تیکوں ٻہہ چاہ، اپݨے ہتھاں نال چاہ پلینی ہاں۔ چاہ کراں مڑو، معذرت، مہربانی۔ نہیں، نہیں۔ فون کیتے، میں تہاݙے فون تے آرڈر تے میں فریج بݨا۔ لیکن کوئی ڳالھ نہیں، میرا فریج چا ݙیوے سر نال۔ فریج دے نال تاں میری دل کڈھ گھدی وے۔ اوہو، دل کڈھݨ دی ڳالھ نہیں، لیکن فریج بݨاوݨا، ٻیا تاں کم نہیں کرݨا۔ مہربانی کرو۔ ݙیکھ گھنو، تہاݙے دل دی ڳالھ ہے سئیں۔ چلو، میں چاہ بݨا گھناں۔ ٹھیک ہے۔ اپݨے ہتھاں نال چاہ بݨا۔ تابعدار۔